فائبر و پلاسٹک ءِ اے دھار ءَ گوادر پدی زر ءِ لمب ءَ ایریں اے زیرآپ نہ ایوک یک نوکیں روزگارے ءِ و گالیٹی ءِ بنپد انت، بلکیں یک تہذیب، پجار و یک ربیدگی ءِ نشانی انت۔ گوادر ءِ جہمنند واڑو حسین رحمت گوں وتی کاریگری ءَ ادا کار ءَ انت و ہمے ربیدگ ءِ زندگ داروک انت۔ ہاں، اے منی استیں 7 سال ءِ عمر ءَ من اے کار ءَ آں۔ ایشی ءِ اصل ءَ چہ بنگیج بی زیرآپ، زیرآپ ءَ چہ ٹاپ بی گور ءَ، پدا دیم ءَ ٹاپ بی، پدا بانگا باں ایشی ءَ، پدا چہ تاتگ لگی، چہ کانگ لگی، چہ ستو بی، چہ کیبن کبل لگی۔ واجہ حسین رحمت 7 سال ءِ عمر ءَ اے واڑوئی ءِ کار ءَ گوں بندوک انت۔ نی آئی ءَ گوں دارانی بو ءَ مہر انت۔ آیانی گورا اے یک یک دارے ءِ دگہ نامے، شہدیں زبان بلوچی ءِ دگہ نوکیں لبزے۔ خرچہ منی خیال ءَ کئیت بلکیں 1 کروڑے بلکیں بیشی خرچہ۔ کار جنگل ءَ چہ کاراں، شش مردم شی سرا کار کن، چار مردم شی سرا مزدور کار کن۔ شی دار جنگل ءَ چہ کاراں، اے وقی تاتگاں کراچی ءَ چہ کاراں چیراں۔ ما نا سک بازیں، ما شاں 7 سال ءِ عمر ءَ ما اے کار کتا۔ منی چک وانگ ءَ تعلیم داتگ۔ درستیں چکاں ما وانینتگاں، تعلیم داتگ۔ ایشی ءَ مارا مئے رستیں۔ اے مئے کاربار، اے مئے زندگانی۔ وقی مواد بھی بنائیں۔ مواد پدا اے کار ءَ ڈون کن۔ اے کار اسے اے الگ کن۔ مواد انی درد کا، اے کار الی۔ اے کار انسان ختم بھی بھی، اے کار ختم نہ بھی۔ اے دار اے کار۔ بلے واڈوئی ءِ اے کار ءِ دیما سرکار و گوادر ءِ ڈیولپمنٹ ءِ ہمراہی ءَ یک مستریں جنجالے پلاسٹک و فائبر ءِ اسپیٹ بوٹم کہ ایشاں واڈو کینسر ءِ نادراہی آروک گوشیت، چیا کہ ایشی ءِ تہا کیمیکل کارمرز بیت۔ باز، باز، باز اثر اتکا۔ یعنی یاددار انگا چہ یاددار انگا بنائینگے مہلوک۔ ایشی کاربار ہستے نا، اے ہستے نا کٹی، اے انشاءاللہ بی ہر وقت ہو۔ مواد کار، مواد کار پر ترا ہستے نا، کینسر دا۔ ہمچو۔ آئی تو کیمیکل ما، اتر نقصان دا۔ مواد کار، باقی دار کار ہستے۔ دریا ءَ بلکہ 50 سال دریا ءَ چلی تاتگی۔ مواد ہستے زیادہ لیٹ جان دریا ءَ۔ آئی ءَ دریا ءَ سگ نے، ایشی ءَ بار مان کنے، اے ہستے نجکی۔ نی آم لیٹ جان، آ بڈی لیٹ۔ آ یاددار ایں گالیٹاں لانچ بھی ہستے۔ لانچ بھی آ، یاددار بھی آ، نا؟ بانگڑا بھی آ، ایشی توکا۔ گالینٹ، لانچ، یاددار، بانگڑا بھی۔ ایشی توکا ہستے۔ اے بنی۔ وانگ و شریں چیزے۔ وانگ ما وانت وانتا۔ وانگ شریں، بلے ما وتی چک وانینتگاں۔ اے کار توکا ہمچیں ترا چیزے کارے لگی چے، چوشیں نے نا اینڈ نے کار۔ ہمشیں کار رستیں تو ورے، کار نے گڑا تو رستیں نشتگے۔ ایشی ایشیں وقتاں چہ کار بئیگے نا، قدیماں چہ۔ 7 سال عمرے بیتگیں، کسان گونڈو بیتگیں، اسکول بھی ونتا، اے کار بھی کتا۔ چو ما ڈنا بھی شتگیں اتکگیں، اے اودا بھی ہمے وڑ کار کنا، اودا بلے سمبوکاں کاراں۔ سمبوک بنداں، لانچ بھی بنداں، سمبوک بنداں زیادہ۔ آیاں گلگور گوشاں، بوم گوشاں، آ ہستیں کار بی۔ داں ابو دبئی ءَ چہ بگر، داں دبئی ءَ بگر، داں ایران ءَ بگر، داں اینگو بگر، نا، اے درستیں بنی۔ گناوا، عراق ءَ ہر جاگی بنی۔ کینسر مئے گورا بگندئے یک جسمانی نادراہی یے، بلے پہ تیابدپی زند ءَ یک بلوچ تہذیب، ربیدگ و دریاوردی ءِ نشانیانی گار کنوک و ہلاس کنگ ءِ نام انت۔ اے فائبر و پلاسٹک ءِ کینسر کم کم ءَ واڈوئی ءِ کار ءَ ورگ و گار کنگ ءَ انت، بلے کار ءِ رکینگ ءِ ہاترا ہچ نہ بوگ ءَ انت۔ اے وڑیں سینے یک رندے بیتگ، یکے گوں مئے گوما گپ کتا، انگریزی ءَ چائنا والے ءَ، گڑا آرمی والے اتکا نا، گڑا آ جنین ءَ دانا چائنا والے چی گوشتا؟ آئی ءَ گوشت کہ یلدے چی گوما گپ کن، گپ جتا۔ گڑا جست کتا اے چیز، گوشی گڑا اے چیز ختم نہ بی۔ او اے زمین بی نا، انگا اے زمین ءِ بارے ہچ مردم نہ گوشت۔ اے ظاہر ہے کہ زمین ءَ مردم نہ دنت نا۔ گوادر ءِ سیمنٹ، ڈامبر، بجری و سریا و شیشگانی منصوبہ ساز پہ زرکار و زرداراں دراجیں منصوبہ جوڑ کنگا انت، بلے حسین رحمت ءِ وڑیں گوادر ءِ جاہمنندیں بلوچ پر امیت آں کہ اے کار داں بلوچ ہست برجاہ مانیت۔ یعنی یاددار انگا چہ یاددار انگا بنائینگے معلوم۔ ایشی کاربار ہستے نا، اے ہستے نا کٹی، اے انشاءاللہ بی ہر وقت ہو۔